درود سلام دیوی فرتا نبی یا محمد رسول الله نبی دیرات خوش دستا اوصاف گرانای دستور گتور تا زمان نبی دستور گتور تا زمان نبی درود سلام دیوی فرتا نبی یا محمد رسول الله نبی دیرات خوش دستا اوصاف گرانای دستور گتور تا زمان نبی دستور گتور تا زمان نبی دزرا ارانی دستور گتورا حسین گل فامی لجات گورا